بلابا ليتي واي بلع بيتي جيزه ماي مليستي ليتي واي بلع بيتي جيزه ماي مليستي ليتي واي بلع بيتي جيزه ماي مليستي شاحن بياتي عاوزين هجر زند عبيتي شاحن بياتي عاوزين هجر زند بلابا سلام فتواتن كبرانن أمهل العالم تركو نيشانا لي بيتساب كمي تخانو كل سلام እግዚአብሔር ይመስገን بوغني سلامي نسخاتكم وين بابزر لحمو سلامكم بزح ترف كبللي بعد تمرو تسفايا انكو عدما نوشانا لي بسلام مزاهم كبرات حواتي نيلو معنتي فيديونا زخون كعا واو بتعمي دسلن فسح كزيتها زمني زنوركو بحديهم سيقابري زلني رقاس بدت كاللهم سي بايسوي قطر بمعبايكا بتعمي دسلكا كن اشتي تقولك تايديا ويا بقطر ጭቃ مس كرمت ስለዝሆነ ያው ጭቃ አለው ቁረሎ بما يكون بصحي يكون خاتزهي ዝረዝረ ግን ክራማት ዓድና ከሪአኩም ያው ነዝለሞደ ሰንኳ ምንም አይብለን ማለትም አነ ሕዚ ኣብ ከተማ ስለዘለኹ ገጠር ከይደና ክለምድ ንእሽተ ይኸብደካ ያው ገጠር ተኔርካ ግን ምንም አይኸብደካን ከከም لمدخ أيوم مالتي إننا كبرت حواتي كرب زعما كرامات عجنا نقرأكم كله خمسة يمثل دسيو لكن أجا مشت كابي صحيك تعرف كله يا صحيك تعرف كله أي قريت أيوب بزحير أنزل لكم برأي يا حفتي سلاز أرز أتوس في حيث أرز أنزل لا هذا اللي هو بوت أرز أتوني هنا إذا تري ولا خم تعجزنا أيو سرنا أيو كذي سرنا دوما أبتي بس يحنيو دسول كرامات بايزوي يا قنجة حرمت دين هو كين بزحمة يلن بعربية خير نيران عدي سومن مدو مايزي مزقاني لك عفتا زخار كوا معلتي بعربي بقدام بسنبت قنجة ما يوقعهم بسونيقون قنجة ما يوقعهم خاوت خلص أمي يسلازقني ياو بزحقوني دارا أنزرزرو أفتيز أموك خون كالو ما يوقع خبل خلا بحر شعي مساس القنجة يزخوننا كرامات عدنا بتعمي دحاني زرزرون ما يمكن كم نايك أدم عايزك نزلقن بتشا تمسكنيو سلازي هم دي أتمثل كرامات عدنا الناس هاي دومو دحر خندي عامة تسهلوه مثلكم دحري 15 عام ساقة كاب 15 عام كون النيو هاي كازهم مالتينا من ما يمثلن من بقى نشتري خونيو عاوز منقو أخلي يا قمتنا يا قدمي هاي كده نيرة وايزوي فرقو هاي قرفو فرقو أخرنا ونقرك يزخر نيرة حزون كما جن جوزي يقول جايس عاوزي كعا يا مسمع زريك فين هنيرة ما زري تسحق أنا نيرة انتايريو زغنا عدي بتعم تسحقي تتواتي تقلدنا بتعم يعتستو لك هذا واي مالتي بتعم يعتستو لك مس كل صحة مس كل صوتها يانا أو صحة فرسنا بلت النيرة زغنا قلدنا عادت نيرة حفتينا ناس حقنا نيرة مالتيو إنها ياو كرامات كم دي أتمثل كبرات حواتي يابز حزك زي ياو مبزحة السب نايز أراد هي عايز دقة مالتم أراد هي مالت سخنا انتنلا ناي وعدو عاسد اللو أرمحزك أريد ليخلكم نيرا نص يقولوا له حدا هاي اللي زي يدفون بدر كما مبزحته يدفو ياو زي كنت عاقزت لسخنا بدوخ عيد يوس لازق بري فلتن أراد هي يقولون بزحة يدفون معاك بس هي أيو نتأخل خاعت هاي بدعم يزقود إنا دي أبي لنا تحاخو ندواي حق زمسيا مالتي كبرات حواتي أوسي كعان كدي بقداميو عشان دا بايزويك أدم مالتي أولن هلنا عشان دا أينو دنيرنا أنا حنت معلت عشان دا يدي فلتن كم زياتون أينوران كرمي كر عبيت حواتي ويك عبيتي قراوتي كرين كرلخو أبا ساميل زبهار يولا أبناء باسميل يولا نيران مالتيو لو ما كنا شندا عبيتن اشتهتن شندا ينزلا جزا ويك عمن قدنا خلا شندا ينزلا وزي عشان دخلا مزيان كوهاني يا 10 قرشان مش ناير مالتي ناكبرات حوالي لو من كسي تغير ايو نحن اينا بزح زي كنا نير نمبر لومي بقى حلوة انقريفان بقع انقريفان سرح انقريفان عشان لا تزيب النازل أول عين نوا ما أنا حابة أعمل زدنا هذا بس عاوه هو نهار أخذي فلت إن
ብጣዕሚ እየ ዝናደድ መሳሕባተይ በተለይ ኣይትኸዲ ናልክዎ ነይረ በጊዕ ሓለዋ ወለድኽን ሓግዛ እየ ዝብለን ነይረ ያው ሳተን ደሞ ምስ ጎራብትና ከምዚ ተዘይኮንና ገለ እኮ ኸደት ኣነ እኳ ከምዚ እቃኣትኻ ኸየን ዘብለኻ እና ክብረት ኣሕዋተይ ኣብዚ ከዓ ኣደይ ንበለና ፀሓየት እያ ኣብዚ ከዓ ፀረ ፀሓይ ይነፍሐለው ርእይዎ እቲ ከባቢ ደስ ክብለካ ክራማት በስመ ኣብ ብጣዕሚ እዩ ደስ ዝብል ብጣዕሚ ሓጋይ ምስ ክረምቲ ከምዚ ለምለም ዝኾነ ዓዲ ኣለና ያው ሓጋይ እውን ዳሕና እዩ መስኖታት ኣሎ ብታሕታይ ብዙይ እኳ ንእሽተን ውፅእ ዝበለ እዩ እና ብጣዕሚ ደስ ዝብል ቦታ እዩ እዚ ያው ወረዳ ዓድዋ ኮይኑስ ወረዳና ዓድዋ እዩ ቁሸት ኣሳይ ጣብያ ወየንቲ ይበሃል ማለት እዩ ፀሓይ ዝትመስል ኣደባይ ደሞ ኣብዚ ርአይዋ ብጣዕሚ ዝፈትዋ ዘኽብራ ጠንካራ ደላትኒ ማለት ጠንካራ ደላትኒ እና ክብራት ኣሕዋተይ ይረአይዎ እቲ ከባቢ እዩ ብጣዕሚ ደስ ዝብለካ ታውኒ ዓባይ እምባ ሰማያታት ትበሃል ድሕሪ እምባ ሰማያታት ድማ ዓድዋ ኣሎ ማለት ብጣዕሚ እያ ደስ ዝብለካ ቀርፃ እዚ ድማ ዓዲ ቃርጋ ይበሃል ደቂ ዓዲ ቃርጋ እኒኹም ዶ ረአይዎ በሉ ኣብዚ ከዓ ገንደፍታ እዩ ገንደፍታ ተሽዓይና ዓስራይ ተሰሪሑ ኣሎ ዘን ትሪእዎ ዘለኹም ብፃዕዳ ቀለም ዝኒአዋ ተሽዓይና ዓስራይ ቤት ትምህርቲ ኣብ ገንደፍታ ዝተሰርሐ እዩ ሓፈሻዊ እዚ ቦታ እዚ ገንደፍታ እዩ ኣብ ገንደፍታ ናይ ይሓ ብዙሕ ማይ ወቕዑ ነይሮም ሕዚ ግን ቆንጆ ማይ ወቂዖም እኽሊ እውን ባሕሪ ሻዕ ተላዒሉ እግዚኣብሔር ይመስገን እና ያው ደቂ ገንደፍታ ኣለኹም ዶ ከምዚ ይመስል ባይዘወይ ገንደፍታ ብጣዕሚ እያ ቆንጆ ገንደፍታ ደፈቆሎ እዩ ገለ ዝበልኩም ደሞ ያው ሳልሳይ ራብዓይ ሓምሻይ ዝወፅእ እኳ እንተዘይሃለዋ ግን ደሞ ንሳልሳይ ራብዓይ ሓምሻይ እንተዘይኮነ እስካብ 10 ልዕሊኡ ዝወፅእ ፎቃት እውን ይስርሑ ኣሎ እዩ ኣይተወድአን ዳ እምበር ማለት እዩና ገንደፍታ ማለት ብጣዕሚ ቆንጆ ከተማ እያ ማለት እዩ ባይዘወይ ከተማ ገንደፍታ ናብ ብዙሕ ቦታ ተመርሐ ንፈረስ ማይ በቃ እቲ ዋና መስመርስ ብኡ እዩ እና ገንደፍታ ቆንጆ ከተማ እያ ይብለኩም ብጣዕሚ ደስ ዝብል ገዛውቲ ድማ ኣለዋ ሕዚ ኣብ ዓድዋ ሕዚ ቀደም መብዛሕትኡ ብምንታይ ስራሕ ነይሩ ብጭቃ ብእምኒ ገለ ብፍላይ ብስንወና ብንዳ ገብርኤል ብንዳ ስላሴ ልክዕ ከም ናይ ገንደፍታ ዓይነት ከተማ እያ ዘላ እንዳም ገንደፍታ ሕዚ ብኮሎናት እዩ ዝስራሕ ዘሎና ገንደፍታ ብጣዕሚ ቆንጆ ከተማ እያ ኣበይ ገንደፍታ ፎቅ ዘለዎ ዝብልኩምኒ እና ያው ከም ትሪእዎ ዘለኹም ክብራት ኣሕዋተይ ከምዚ ይመስል ከባቢ ገንደፍታ ኣሳይን ዝቐረፅክዋ እዚኣ ትመስል ምሽሓር ደሞ ከምዚ ይመስል ምሽሓር ያው ምስቲ ማይ ዘይምንባሩ ድሒሩ እዩ ነይሩ ያው እዚ ዳሕራይ ምሽሓር እዩ ድሕሪ ጥቅምቲ ግዛዕ ነይርከብ ጥቅምቲ ከምታት ይተርከበ ስርናያት ግን ከምዚ ይመስል ቆንጆ እዩ እግዚአብሔር ይመስገን እግዚአብሔር ኣምላኽና ኣፍና ይወሎ زوفر بسلام أكفلنا في دزلهم وبسلام عدهم يملسكم بتعملنا نفتحكم يا كرمت بسلام يوكحلنا بسلام دما نبرهنا مسؤولية بسحنا دك عبيت ويبتعميز فتحكم حسب ريتهم دما كومنت تصحفوا ليكم دسكو لكم تصفى يكبر سسرنايو باي باي بلابا ليتي واي بلع بيتي جيزهم عن مليستي ليتي واي بلع بيتي جيزهم عن مليستي ليتي واي بلع بيتي جيزهم عن مليستي شرحان بياتي عاوزين هجر زلع بيتي شرحان بياتي عاوزين هجر زلع بلابا